السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ طبیعت یار ٹھیک کونی، نزلہ، زکام، بخار، کھانسی، اس واسطے میں ݙو ݙیہاڑے ویڈیو نہ بݨا سڳا۔ تے نال کوئی مستری لڳے پئن، کنسٹرکشن دا کم تھیندا ودا ہے مکاناں دا، اس وجہ کول وی ذرا ٹائم گھٹ ملدا ہے۔ تے اڄ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت وچ اڄ دی کہاݨی نال۔ دوستو، ساݙے نال تحصیل منکیرہ، تحصیل منکیرے دا ہک علاقہ ہے حیدرآباد تھل۔ سارے ٹٻن، اتھاں زیادہ تر چھولے دی کݨک استعمال، چھولے واہندن، کیونکہ ریگستان ہے، زیادہ تر جیڑھیاں زمیناں ہن نا، او بارانی ہن، پلاویاں ہن، لیکن ٻہوں گھٹ ہن۔ اتھاں ہک نہایت ہی افسوسناک واقعہ پیش آئے۔ حیدرآباد دے نال ہک علاقہ سوئے آلا۔ اتھاں ہک بدبخت بیٹے نے اپݨی ماء کوں قتل کر ݙتے کہاڑی نال۔ کتنا یار افسوسناک تے شاکنگ نیوز ہے۔ یار، یقین کرو کہ جیڑھلے اس اپݨی والدہ کوں مارا ہے نا، او تہاکوں میں اڳاں تفصیل ݙسینداں، لیکن اتھاں جیڑھی شاکنگ ڳالھ ہے نا، او اے ہے کہ جیڑھلے اوکوں ہسپتال گھدی ویندے ہن، اس جیڑھے موقع تے موجود لوگ ہن، انہاں دی موجودگی دے وچ اس آکھیا کہ میرا بیٹا جذباتی ہے، میں ایکوں معاف کیتا ہے، تساں ایکوں معاف کر ݙیوائے۔ ایندا خیال رکھائے، ایندے کھاوݨ پیوݨ دا خیال رکھائے، روٹی ایکوں ٹائم تے ݙیوائے، ٻہوں جذباتی ہے۔ تے اوکوں اکھائے چا، ݙسائے چا بھئی تیݙی ماء تیکوں معاف کر ݙتا ہے۔ اے ہوندن ماواں دے دل۔ ہݨ اے وقوعے آلی ݙیہاڑ تقریباً 11 وڄے the time ہئی۔ اس دی والدہ دی عمر ہئی تقریباً 55 سال۔ ناں ہیس منظوراں بی بی۔ گھر جھاڑو ݙیندی ودی ہئی۔ ایندا پیو محمد نواز اتھائیں ٻیٹھا ہئی۔ او حاجی خان ایندا بہنوئی، اے وی اتھائیں ٻیٹھا ہئی۔ او ایندی ماء ٻہاری ݙیندی ودی ہئی۔ تے ماء کول آئے، اماں، کہاڑی کتھے؟ اوں آکھیا، کی کریندیں ٻچڑا، خیر ہے؟ اس آکھیا، میں لکڑی کپینداں۔ اس آکھیا، او سامݨے درخت دے اتے ٹنگی کھڑی ہے ٻچڑا، لہا گھن۔ اتھوں اوں درخت کہاڑی لہا کے ہتھیں گھن کے لڳا ہے۔ سدھا اپݨی ماء دے کول آئے۔ اوندے تے وہم و گمان اچ ہی کون ہئی بھئی میرا پتر اے کم کریسی۔ او سدھی کہاڑی اس کوں سڄے پاسوں اتھاں ماری ہے متھے دے وچ۔ او ڈھہہ ڳئی، شودی خون واہوݨ لڳ ڳئی ہے۔ او ݙبھار تے مشرق آلے پاسے مل ڳئی۔ اے بھڄ کے تے محمد نواز جیڑھا اوندا گھر آلا ہئی، او بھڄے اپݨی ذال کوں سنبھالݨ۔ جیڑھا اوندا بیٹا، اوندا ناں ہئی توقیر۔ توقیر تاں فرار تھی ڳیا۔ تے اے تے اس دے داماد ہک ݙو ٻئے انہاں سنبھالے۔ 1122 تے کال کیتی نے، اتھاں اس آکھیا کہ میں اپݨے پتر کوں معاف کیتا تے تساں ہی معاف کر ݙیوائے۔ اس توں بعد او اس کوں چایا نے ہسپتال واسطے، لیکن شودی دا خون ٻہوں زیادہ وہہ ڳیا ہے، کیونکہ سارا دیہاتی علاقہ ہے، ریگستان دا علاقہ ہے، آوݨ آوݨ تے اس دا خون ٻہوں ضائع تھی ڳیا۔ او والدہ جیڑھی ہے نا، او شہید تھی ڳئی ہے، میں اوکوں شہید آکھساں۔ اوندی والدہ شہید تھی ڳئی ہے، او توقیر بدبخت فرار تھی ڳئی ہے۔ پولیس پہنچ ڳئی ہے، مقدمہ درج تھی ڳئی ہے۔ مدعی اس دا پیو بݨے محمد نواز، یعنی کہ اس منظوراں بی بی the جیڑھا شوہر ہے، او اس دا مدعی بݨے۔ یقین کرو بھئی، اتنے حالات ہن جیڑھے ݙیہدے ہیں، آہدے ہیں، یار ساݙے خون کوں کے تھی ڳئے۔ ہݨ ݙو ݙیہاڑے پہلے جھنگ دے وچ ہک بندے اپݨے 12 سال دے پتر دی اتھوں لت کٹ ݙتی ہے یار۔ وجہ کے ہئی؟ اوں بندے دیاں ہن ݙو شادیاں۔ اوں بیٹے دی رغبت جیڑھی ہے نا، صاف ظاہر ہے اپݨی ماں نال ہووݨی، سوتیلی ماں نال تاں نہیں ہووݨی۔ او آہدے بھئی میں اپݨی ماں کوں ویساں ملݨ۔ اوں آکھیا، توں ویسیں، میں تیݙے لتاں بھن سٹیساں۔ اوں آکھیا، میں ویساں۔ اس کہاڑی چا کے اوندی لت اتھوں بالکل کٹ ݙتی ہے یار۔ ایݙا ظلم معصوم 12 سال دے ٻچے نال یار۔ میݙا تاں اے مطالبہ، یا تاں ٻچے کوں اوویں اوندے پیو وانگوں اوویں کرن، یا اوندے پیو کوں ہݨ ایں حالت وچ گھن کے آون۔ اتنا یار ظلم، اتنی بے غیرتی سمجھ توں ٻاہر ہے کہ ہفتہ پہلے ساݙی تحصیل انوں کلور کوٹ، اودا علاقہ ہے زمے والا، زمے والے دے وچ وی ایویں تھئے کہ ہک شوہر نے معمولی ڳل بات دے اتے کہاڑی نال اپݨی بیگم نے ݙو لتاں جیڑھا نا تروڑ ݙتیاں، ہک بازو تروڑ ݙتا ہے۔ یار، اتنے شقی القلب اساں تھی ڳئے ہیں، ساݙے کوں رشتاں دا احترام ختم تھی ڳئے۔ یار، کتنے اچھے رشتے ہن، بیوی ہک ساتھ نبھاوݨ والی ہوندی ہے۔ ٻچہ وݙا تھی کے والدین دا سہارا بݨدا۔ تے جیڑھیاں ماواں نا، اس دے بارے تاں آکھا ڳیا کہ ماواں ٹھنڈیاں چھاواں۔ ماواں تاں ہوندیاں ٹھنڈیاں چھاواں۔ ماواں تاں ساری زندگی ٻچیاں واسطے دعائیں کریندیاں۔ بدبخت انسان ہے او جیڑھا اپݨے والدین دی خدمت توں رہ ونڄے تے جیڑھا اپݨے والدین دیاں دعاواں توں محروم تھی ونڄے۔ تے اے کیݙیاں بدبخت ہئی جیں اپݨی جنت اپݨے ہتھ نال اڄاڑ ݙتی۔ اللہ پاک تاں ماں دے قدماں دے وچ جنت رکھی ہے، لیکن اس بدبخت نے او جنت ہی اڄاڑ ݙتی ہے۔ یقین کرو بھئی، اتنا زیادہ افسوس لڳا ہے کہ جیندا کوئی حد تے حساب کونی۔ ساݙی نوجوان نسل کیڑھے پاسے ٹر پئی ہے یار؟ ماواں محفوظ کونی یار، ساݙی نوجوان نسل کوں عدم برداشت اتنی تھی ڳئی ہے۔ ہݨ او اوندی والدہ ہے، اوں آکھیا ہے کہ میں اپݨے بیٹے کوں معاف کیتا ہے۔ مدعی اس دا پیو ہے۔ کجھ ݙیہاڑاں بعد جیڑھا نا برادری آکھسی، اوکوں وی جیڑھا نا معاف کر ݙتا۔ لیکن اتھاں ڳالھ اے ہے کہ ریاست دا حق بݨدا ہے مدعی توڑی معاف ہی کر ݙیوے۔ اے جئیں جنگلی وحشی درندے کوں سزا ملݨی چاہیدی۔ ورثا معاف کر ݙیون، لیکن اوندا جرم تاں ناقابل معافی جرم ہے۔ اے تاں ٻہوں وݙا جرم ہے۔ اے تاں جب تک بادشاہ، والدہ جیڑھا ہے نا معاف نہ کرے، بندے دا جیڑھا ہے، اڳاں جنت وچ تاں جاہ ہی کونی ہوسی۔ اور ایں تاں اپݨی جنت کوں خود اڄاڑ ݙتے۔ اللہ پاک تہاݙا حامی و ناصر ہووے تے میݙے حق وچ دعا کریسو۔ تے وت انشاءاللہ کل ملسوں کہیں نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔